بٹیں وردی چنیل گو رحمان شو اگیلا باجا آشو ادر تسین زین میں اخیال یای تن تانی وزیر کے حکم دید ارو آفتاب میں تمام فوج کے بٹیں وردی تیار کیا نگیر تے تو قتل ہوئی وزیر این عجیب حکم بیجی بار خفو ہوا ای سوچ کے رو شادوں ای تا نہ ہوگا جلائی ای تانی مرگ تانی توز را پشو شد این خفگانا وجہ دا ای لار پر گا ای چو خپو خپو نین گا این وزیر ابیر آش تے سی بار زیاد و شیر آش تن تانی بوب خپو پشی تپوس کیر ارو بوب تو کا خپو تو وزیر تانی بیرے کے قصہ کیا ارو مازی دی جن دروگ بار بکر تو وزیر بیرے سوچ کیا تانی بوب کے ارو باغام بائی ای بیدان جلاگ نا انشاءاللہ تو بچ ہوئی باچا کے ٹیم دی سپور ہی این بیرے اگدار خختی تلی گیدا باچا کے گئے انچو باچا کے درخواست دید اور یہ باچا سے ملا ہوئین آج کی اجازت ملا ہی اچو باچا کے رو بچ سب بٹیں وردی سیگیں کیر خختیاں دا شجن تسیں کیر میں کتی خختی پا گیت بچ سلامات خختیاں دا تیار کرد تو بٹیں وردی تیار کری بچہ این بریان جلوک بوتے سا سوشد تو سارو او قمقل بری خختیاں کوئی دا چاجین تا وزیر بیرے ارو بچ سلامت خختیاں دا نچاجین تے بٹیں وردی کھیگی چاجائے بیرے این جواب دا بچ بار خوشحال ہوتے تن آس کے بار انعام دید بیرے ہوشیریہ تسوں بو مرگ مان لاسا ہے